السلام عليكم ورحمة الله وبركاته. أحلل لكم سهم جاهز 6017. سهم جاهز أغلق يوم الخميس يا أخوان بارتفاع عند 26 25 هللة. السهم يفتتح 25 و40، ما شاء الله تبارك الله، صعد تقريبا ريال. طيب الآن إيش وضع السهم؟ السهم يعني أعطانا بوادر ارتداد في دخول سيولة في المنطقة هذه، نقول بإذن الله أن السهم يواصل ارتداده. طيب في حال ما وصلت ارتداد وين هدفنا؟ هدفك الآن عندك هدف قريب اللي هو 27 و65 هللة. اختراق المنطقة هذه بإذن الله راح نروح إلى 27 28 و55، وبعد بإذن الله راح نروح إلى 31 و5 هللات. هذه أهدافك. طيب وين دعومنا؟ عندنا دعم اللي هو 24 و50 هللة، لا يكسر المنطقة هذه. لو هبط وكسر 24 و50 هللة مزيد من الضغط، واختراق 27 و65 هللة تأكيد الإيجابية بإذن الله. أتمنى لكم كل التوفيق ودمتم بخير.